جو آپ کے سب سے زیادہ قریب ہو، اسے کیا کہتے ہیں؟ غیب کہتے ہیں۔ اچھا، میری جو آنکھیں ہیں یا آپ کی آنکھیں ہیں؟ آپ کے سب سے زیادہ قریب آپ کی آنکھیں ہیں۔ آپ کے سب سے زیادہ قریب آپ کی آنکھیں ہیں، کوئی اور چیز ہے؟ یقیناً آنکھیں ہیں جو آپ کے سب سے زیادہ قریب ہیں۔ اب ان آنکھوں کو دیکھنے کے لیے آپ کو آئینے کی ضرورت ہے۔ آنکھوں کو دیکھنے کے لیے آپ کو آئینہ چاہیے۔ آئینے میں آپ کو ان آنکھوں کا عکس نظر آتا ہے۔ آئینے میں آپ کو ان آنکھوں کا عکس نظر آتا ہے۔ اب یہ جو عکس ہوتا ہے، حقیقت جیسا ہوتا ہے۔ اب یہ عکس ہوتا ہے جو، یہ حقیقت جیسا ہوتا ہے۔ اب جو اس عکس کو حقیقت کہے، وہ بھی لعنتی، اور جو اسے حقیقت کا عکس نہ مانے، وہ مقصر، وہ حرامی۔ زیارت مدرکۃ الامیر المومنین کے الفاظ ہیں، السلام علیک یا ظل اللہ علی العالمین، اللہ کی کائنات میں اللہ کے عکس علی، آپ پر میرا سلام ہو۔ اب جو بندہ علی کو کہے علی میرا جیسا ہے، اس پہ بھی لعنت۔ جو کہے علی میرے جیسا ہے، جو کہے علی خدا ہے، اس پہ بھی لعنت۔ وہ نصیری، وہ غالی، وہ لعنتی، وہ مشرک، اور جو یہ کہے علی میرے جیسا ہے، اس پہ بھی لعنت، اس کے باپ پہ بھی لعنت۔ اب علی سمجھا رہا ہے نا، دیکھیں۔ میں ول آیا، بابے کوں ملݨ ڳئی ہامی، اتھ لٹ پئے ڳئی، میں ول آیا۔ میں کے تئیں کھڑدی بھیڑ دے وچ، آخر میں وی تاں زہرا۔ میں کے تئیں کھڑدی بھیڑ دے وچ، آخر میں وی تاں زہرا۔ میں کے تئیں کھڑدی بھیڑ دے وچ، آخر میں وی تاں زہرا۔ میں کے تئیں کھڑدی بھیڑ دے وچ، آخر میں وی تاں زہرا۔ قاتل دا ہتھ میݙے والاں دو، قاتل دا ہتھ میݙے والاں دو پیا آندا اے، میں ول آیا، بابے کوں ملݨ ڳئی ہامی، اتھ لٹ پئے ڳئی، میں ول آیا، بابے کوں ملݨ ڳئی ہامی، اتھ لٹ پئے ڳئی، میں ول آیا۔ اتھ لٹ پئے ڳئی، میں ول آیا، بابے کوں ملݨ ڳئی ہامی۔ اتھ لٹ پئے ڳئی، میں ول آیا، بابے کوں ملݨ ڳئی ہامی۔ اتھ لٹ پئے ڳئی، میں ول آیا۔ ہک معصوم دی ڳل روندی شام ٹری۔ مدینہ دی ڳل ویلے، چھوڑ مدینہ دی ڳل ویلے، ٹریا پیو اکبر دا پیاسا مر ڳیا۔ ہائے پیاسا مر ڳیا۔ لال بتول طاہر دا، لال بتول طاہر دا پیاسا مر ڳیا۔ ہائے پیاسا مر ڳیا۔ لال بتول طاہر دا، لال بتول طاہر دا پیاسا مر ڳیا۔ ہائے پیاسا مر ڳیا۔ لال دا، اے کوک ندب بکرا تو۔ رسول لال دا، اے کوک ندب بکرا تو۔ رسول لال دا، اے کوک کوہ نجف بقیع توں۔ روضہ رسول دا ہلدا، کوہ نجف بقیع توں۔ او چھوڑ مدینہ دیگر ویلے، چھوڑ مدینہ دیگر ویلے، ٹریا پیو اکبر دا پیاسا مر ڳیا، اے او پیاسا مر ڳیا۔ ہݨ مل توں نس ظالم اصل کمینہ۔ پاݨی دے بس تیر جو مارو، پاݨی دے بس تیر جو مارو، جرم تاں ݙس اصغر دا پیاسا مر ڳیا۔ اے او پیاسا مر ڳیا۔ لال بتول طاہر دا، لال بتول طاہر دا پیاسا مر ڳیا۔ اے او پیاسا مر ڳیا۔ وچ ونڄݨے خیمیاں تئیں، حال وچ ونڄݨے خیمیاں تئیں، میݙے ٹرݨ دا کوئی سامان کر۔ اے خالق کونین توں مظلوم تے احسان کر، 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 اے خالق کونین توں مظلوم تے احسان کر۔ ہووے مالک دید منظر تے، ساہ گھت دے ویندن اکبر دے۔ ہووے مالک دید منظر تے، ساہ گھت دے ویندن اکبر دے۔ ہووے مالک دید منظر تے، ساہ گھت دے ویندن اکبر دے۔ ہووے مالک دید منظر تے، ساہ گھت دے ویندن اکبر دے۔ شالا جیندا پہنچے خیمیاں تئیں، شالا جیندا پہنچے خیمیاں تئیں، ایہو پورا چا ارمان کر، اے خالق کونین توں مظلوم تے احسان کر، اے خالق کونین توں مظلوم تے احسان کر، اے خالق کونین توں مظلوم تے احسان کر۔ بابے کوں تے مقتل اے رت جاری اے۔ ٻیٹھا ہا وسدے تیراں وچ، ٻیٹھا ہا وسدے تیراں وچ، شاہ قمر جھکئے لٹ جاری اے۔ جݙاں ملݨ مسافر بابے کوں۔ سے نمایاں ہوئی جس دم شب عاشور، مغرب سے نمایاں ہوئی جس دم شب عاشور، کچھ صبح قیامت سے نہ کم تھی شب عاشور، کچھ صبح قیامت سے نہ تھی کم شب عاشور۔ دل خلق کا کرنے لگی برہم شب عاشور۔ دل خلق کا کرنے لگی برہم شب عاشور، زینب کو ہوئی جامۂ ماتم شب عاشور۔ ظلمت کی ردا اس لیے ہر سمت پڑھی تھی، ظلمت کی ردا اس لیے ہر سمت پڑھی تھی، سر کھولے ہوئے فاطمہ مقتل میں کھڑی تھی۔ کہ ظلمت کی ردا اس لیے ہر سمت پڑھی تھی، سر کھولے ہوئے فاطمہ مقتل میں کھڑی تھی۔ سن سن کی صدا آتی تھی میدان بلا سے، سن سن کی صدا آتی تھی میدان بلا سے، غش ہوتے تھے اطفال درندوں کی صدا سے۔ اور خیمے میں بجھنا وہ چراغوں کا ہوا سے، اور خیمے میں بجھنا وہ چراغوں کا ہوا سے، پوچھے کوئی اس حادثے کو آل عبا سے، پوچھے کوئی اس حادثے کو آل عبا سے۔ اک ہاتھ سے ماں لیتی تھی اصغر کی بلائیں، اک ہاتھ سے ماں لیتی تھی اصغر کی بلائیں، اک ہاتھ رکھے سینے پہ دیتی تھی دعائیں۔ سر سر میدان آپ نے آ کر، دیا ہے سر سر میدان آپ نے آ کر۔ دیا ہے سر سر میدان آپ نے آ کر۔ رکھا نہ دست مبارک کو ہاتھ فاسق پر۔ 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 ہے مانگی رب کی رضا مرحبا و صلی علیٰ۔ ہے مانگی رب کی رضا مرحبا و صلی علیٰ۔ بچایا دین خدا مرحبا و صلی علیٰ۔ شہید جور و جفا مرحبا و صلی علیٰ۔ زندہ باد، زندہ باد، زندہ باد، شاہ زندہ باد۔ زندہ باد، زندہ باد، زندہ باد، شاہ زندہ باد۔ زندہ باد، زندہ باد، زندہ باد، حسین زندہ باد۔ خدا کا نام نہ لیتا کوئی خدا کی قسم۔ نبی کی آل نے رکھا ہے انبیاء کا بھرم۔ نبی کی آل نے رکھا ہے انبیاء کا بھرم۔ نبی کی آل نے رکھا ہے انبیاء کا بھرم۔ نبی کی آل نے رکھا ہے انبیاء کا بھرم۔ دیا ہے گھر کو لٹا مرحبا و صلی علیٰ۔ الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ قتل حسین اصل میں مرگ یزید ہے، اسلام زندہ ہو گیا بس کربلا کے بعد۔ اڄ دا ݙینہہ انسانیت دا ݙینہہ ہے، اڄ دا ݙینہہ توحید دا ݙینہہ ہے، نبوت دا، رسالت دا۔ اڄ دا ݙینہہ غیرت دا ݙینہہ ہے۔ امام حسین علیہ السلام نے ہر شے بچائی ہے، اپݨا سارا کنبہ، اپݨا سارا گھر قربان کر کے مولا نے ساکوں ݙسے دین کیا ہے، شریعت کیا ہے، اسلام کیا ہے، انسانیت کیا ہے۔ ماں دھی بھیݨ دی پہچاݨ، ماں دھی بھیݨ دی شناس ݙس کے امام حسین علیہ السلام نے غیرت کوں زندہ کیتے۔ جیڑھا بندہ غیرت مند ہے، حسین بادشاہ کوں اپݨا محسن ڄاݨدے، حسین دا غم منیندے۔ اللہ امام حسین علیہ السلام دے عزاداراں کوں کہیں نہ محتاج رکھے۔ چارے پاسے لاشاں ہن، ݙیکھ ݙیکھ کے رو رو کے کھڑے آہدن، اکبر چلے گئے، غازی جدا ہوا۔ فرمیندن، کہیں دا جو ہک مر ونڄے، بندے آ کے پچھدن ایکوں کیا تھئے۔ اکبر چلے گئے، غازی جدا ہوا، ہم سے کسی نے یہ بھی نہ پوچھا کہ کیا ہوا۔ اکبر چلے گئے، غازی جدا ہوا، ہم سے کسی نے یہ بھی نہ پوچھا کہ کیا ہوا۔ جناب فضہ ہکل ماری ہے، حسین، منت لا، آخری دفعہ۔ خیمے دے دروازے تے بھیݨ پئی سݙیندی ہے۔ اتھائیں تاں لفظی ویݨ پڑھدا رہنا، پیو زخمی سیݨ معصوماں دا، تے خیام دے در تے آیا۔ خاتون دیاں اجڑیاں دھیاں تے آ سید سلام ولایا۔ ستر اوکھی کمر بھرا، رو رو کے کھڑے آہدن، میں اندر آوݨ دے قابل نہیں۔ 10 محرم میں اڄ ہی منتاں، میں اندر آوݨ دے قابل نہیں۔ جی سید نوکراں، میں اندر آوݨ دے، دعا کرے قبلہ، قابل نہیں۔ میکوں زخماں مار مکایا۔ ستر اوکھی سادات ہے کرے، رو رو کے کھڑے آہدن، پڳ پتر سجاد کوں ٻدھݨ آیاں۔ شاہ بھیݨ کوں رو فرمایا۔ بھیݨ کوئی ڳل کیتی ہے یا کوئی نہ؟ بی بی آہدی ہے، میݙا لحظے دا مہمان بھرا، خیمے لنگھ آ ویر شبیر اے، جیڑھا زخم لڳے پیشانی وچ، بند خون کری ہمشیر اے۔ بی بی آہدی ہے، جیڑھے تن نازک وچ ترٹ ڳئے، چھکوا گھن بھیݨ توں تیر اے۔ اڄ تحت الحنک ولاوݨ ݙے، کل ہوسی آ بھیݨ۔ سید آہدے بھیݨ مجبور ہاں، زخم توں چور ہاں۔ ذرا بھیݨ سݙے۔ بھیݨ مجبور ہاں، زخم توں چور ہاں۔ ہائے حالت ݙیکھ کے مر ویسیں، میکوں خیمے نہ ٻلھا۔ مرحبا، جیڑھے حلقے دے ماتمی ہو تے مجلس دا ماتم ڄاݨدے۔ بھیݨ مجبور ہاں، زخم توں چور ہاں۔ امام حسین علیہ السلام ایݙا وݙا ویݨ کیتے، کائنات ہل ڳئی ہے۔ رو رو کے کھڑے آہدن، عالیہ بھیݨ، ایں وقت میݙے کول کائنات وچ وݙا غریب کوئی نہیں۔ آواز آندی ہے، کیویں حسین؟ ٹھڈا ساہ بھر کے کھڑے آہدن، چھوڑ عباس ڳئے بے سہارا میکوں، جیندے ہتھ جو وی آئے اوہ مارا میکوں۔ ایجھے ہن کئی زخم جنہاں چوں لنگھدی پئی ہوا۔ شاباش، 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 اے میارے، اے میارے۔ بسم اللہ، بسم اللہ۔ چھوڑ عباس ڳئے بے سہارا میکوں، جیندے ہتھ جو وی آئے اوہ مارا میکوں۔ ایجھے ہن کئی زخم جنہاں چوں لنگھدی پئی ہوا، بھیݨ مجبور ہاں، زخماں توں چھپ۔ اچھا بابا، میں نوکر ہاں، میں نوکر ہاں بابا، لکھ واری آکھاں، سینے تے ہتھ مریندے ہوئے، اڄ ماتم دی دیہاڑ ہے۔ چھوڑ عباس ڳئے بے سہارا میکوں، جیندے ہتھ جو وی آئے اوہ مارا میکوں۔ اے جے ہن کئی زخم جنہاں چوں لنگھدی پئی ہوا۔ بسم اللہ۔ تونسے دی عزاداری دا اے معیار ہے، جیویں ہݨ رنے ہو، آوازاں دی عالیہ بھیݨ، کجھ زخم ظاہراً ہن، کجھ پوشیدہ ہن۔ آوازاں دی حسین، کیڑھے زخم ظاہراً ہن، کیڑھے پوشیدہ ہن؟ سیدزادہ، تہاݙی جد دی قسم ہے، تہاݙے ݙاݙے حسین بھائی جان ویݨ کیتا ہے، رو رو کے کھڑے آہدن، نیزہ اکبر کوں نئیں میݙے ہاں وچ لڳے، تیر اصغر دا سہہ کے وی جیندا۔ مرحبا، سارے رلو، سارا دا سارا نقصان ہے۔ جی بابا، جی بابا، ہے قبول ہووے، زندگی ہووے۔ جی بابا، میں نوکر ہاں۔ تیر اصغر کوں نئیں میݙی ٻانہہ وچ لڳے، نیزہ اکبر کوں نئیں میݙے ہاں وچ لڳے۔ سچا سمجھے، جے توں ٻاہر آیا تاں تیݙا بچدا نئیں بھرا۔ میں صدقے تھیواں، آوازاں دی حسین، منت لا رو کے نہ ٹر۔ نہیں، تساں ضائع نہیں کیتے۔ دھیان ذکر والے پاسے گھن آوݨا۔ تھکے ہوئے ضرور ہاں، لیکن محنت نال مولا دی حاضری ݙیوݨی ہے، ہو سکدے آخری ہووے۔ آوازاں دی حسین، ہݨ کن پیا ویندے، رو رو کے کھڑا آہدے، جیڑھی جا تے ہے بستر میݙا خاک ہے، نال ونڄݨا ہے تیݙی ردا سانگ تے۔ ہر چھتری شہر پھریسن تیکوں اڄڑی بے حیا۔ اکبر دے بعد۔ دیر کیتی ہے آوݨ کوں، اے سید بھرا ہݨ کیا رہ ڳئے؟ ٻہوں دیر کیتی ہے آوݨ کوں، اے سید بھرا ہݨ کیا رہ ڳئے؟ ٻہوں دیر کیتی ہے آوݨ کوں، اے سید بھرا ہݨ کیا رہ ڳئے؟ جل رہے بچے، روتے شب غضب کی ہے۔ جل رہے بچے، روتے شب غضب کی ہے۔ خیمے جل رہے بچے، روتے شب غضب کی ہے۔ لب فرات پہرے دار شہزادی عرب کی ہے۔ آئی آواز آ رہا ہے۔ لب فرات پہرے دار شہزادی عرب کی ہے۔ آئی آواز ہے حافظ، یہ کربل میں قیامت ہے۔ آئی آواز الحافظ، یہ کربل میں قیامت ہے۔ کرو ماتم شہیدوں کا، عزاداری عبادت ہے۔ بچایا لا الہ جس نے، وہ شبیری شہادت ہے۔ چھپ ڳئے فسق دے بدلاں وچ، او دل اتنی دیر نہیں سن۔ میں کروڑ واری پڑھاں، کروڑ واری۔ بابا، میں لکھ واری پڑھاں۔ تونسے والے، میں کل توڑی پڑھدا رہواں۔ ہک ڳل ذہن وچ رکھ، نہ حسین بچے، نہ بھیݨ کوں پچے۔ موسم بھاویں لکھ خراب ہووے، ماتمی دے اتے موسم دا اثر نہیں ہوندا۔ زندگی دا پتہ نہیں، سر چا پتر مارے ڳئے نس، بھرا مارے ڳئے، بھتریجے کُس ڳئے۔ چھاتی تے اکبر دا خون ہے۔ او میں قربان ونڄاں، میں اسے پاسے پیا آنا، اسے پاسے پیا آنا۔ چھاتی تے اکبر دا خون ہے، ریش مقدس تے اصغر دا خون ہے۔ سر اچ کربلا دی خون آلود مٹی ہے۔ مرتجز دیاں واڳاں بھائی جان ترٹیاں ہوئیاں۔ زین ہک واسی ہے، بھیݨ دے خیماں دے در تے آیا کھڑے۔ آہدا کھڑے، میݙے چار ݙینہاں دے تسے پردیدار، میں غریب دا آخری سلام۔ بھیݨ سݙے، بھرا اندر آئے۔ بھرا دا چہرہ ݙیکھ کے آہدی، حسین، اے سچ ہے، اڄ کُس ویسیں؟ شاباش، شاباش، اے سچ ہے، اڄ کُس ویسیں؟ غریب آہدے، کُس ویساں۔ بھیݨ آہدی، توں تاں کُس ویسیں تے میں؟ سید آہدے، تہاݙی قسمت شام۔ بھیݨ فرمائے، جے میں شام ونڄݨے تاں وصیت کر۔ ترائے وصیتاں ہن کریم کربلا دیاں۔ سید فرمائے، میری پہلی وصیت ہے، میکوں نماز شب وچ نہ بھلاویں۔ فاطمیاں دے مجمع وچ کھڑا پڑھدا، میکوں نماز شب وچ نہ بھلاویں۔ میری ݙوجھی وصیت ہے، میری معصومہ دی پارت ہووی۔ بس آخری ماتمی تک۔ تریجھی وصیت لکھی ہے میر انیس نے۔ میر انیس لکھدن، حسین بھیݨ دے سر تے ہتھ رکھے تے رو رو کے آہدا کھڑے، تریجھی وصیت ہے، جب شمر مجھے ذبح کرے، بین نہ کرنا، غریب آہدے خنجر کے تلے بھائی کو بے چین نہ کرنا۔ عالیہ آہدے اچا ویݨ کرݨے، میں خنجر تلے تڑپ ونڄݨے۔ عالیہ خنجر تلے میکوں الامان، الامان تھی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اچا ویݨ نہ کریں۔ اے ماتمی دے اتے موسم دا میں کیا اثر کوئی نہیں ہوندا۔ اے تاں موسم بݨ ڳئے، اے تاں گرمی کوئی نہیں۔ توں سارا ݙینہہ بدل اچ ماتم کریندا رہ، میں اوندے ݙکھ کھڑا پڑھدا جیڑھا سارا ݙینہہ لاشاں چیندا رہ۔ توں تھک پیا ہوسیں جو شام پئی تھیندی ہے، مجلس مک ویسی۔ نہ محرم پیا مکدا ہے، نہ مجلس پئی مکدی ہے۔ فرق اتنا ہے، بھرا دا محرم مکدا پئے، بھیݨ دا محرم شروع پیا تھیندا۔ حیاتی ہوئی بھراواں دا محرم سوکھا ہا، بھیݨیں دا محرم اوکھا ہا۔ تیاری کر مکاݨ دی۔ اسرار امامت کیتے نے سپتر دے حوالے۔ اسرار امامت ماتمیو پتر دے حوالے۔ سجاد دا آ کے متھا چمس، ہولے ہولے آہدا ٻیٹھے، بنیاد میری زندگانی دی، تسکین حسین دے ہاں دی، تیکوں وت وت پارت ݙیندا ہاں، انہاں اجڑ ڳئیاں پھپھیاں دی۔ غریب آہدے رکھیں خاص خیال توں دکھیا دا، ایکوں کھا ڳئی ہے موت پتراں دی۔ سید آہدے میکوں عالیہ بھیݨ نے ݙسیا ہے، ایکوں راتیں نندر نہیں آندی۔ یا حسین، یا حسین، یا حسین، جائیں علی دی راضی۔ دنیا آہدی حسین اوکھے لتھن، کوئی شک نہیں زین توں اوکھا لتھے۔ اگر میݙے کول پچھو نا، تاں سیالے حسین سوار ہی اوکھا تھئے۔ پراݨے سݨݨ والے ٻیٹھے وے بھائی جان، میں تہاݙے کول پچھدا، ماتمی ٻیٹھے وے بھائی جان، جیندے گھوڑے دی زین قاسم رکھدا ہئی، رسی اکبر کھلیندا ہئی، سوار غازی کریندا ہئی۔ اڄ رسی آپ کھولیس، زین ہی آپ رکھیس۔ جݙاں چڑھݨ دا ویلا ہے، میدان دو منہ کر کے آہدے، کن ٹر ڳئے او میکوں سوار کراوݨ والے؟ پاسے نال ویݨ آئے چڑھا، نوکر دی بھیݨ چڑھاوݨ آئی کھڑی ہے۔ یا حسین، یا حسین، ماتم۔ علی دی دھی خیمے دے در تے رو کے کھڑی آہدی، سلطان وفا دی، ہائے او نگری دا، او پئی پچھدی ہے، او سوال آہدی ہے، سردار۔ او میں قربان ونڄاں، کوئی آسرا نہ تھا، کوئی آسرا نہ۔